پیو، پیو۔ چھکو، فری مال ہے۔ چھکو، اس نے پیسے کوئی نہیں دے۔ ایکسیڈنٹ ہون لگا سا۔ سو جناب، ساڑی چاہ تے نال کیک آ گئے۔ رضا بھائی، اسیں نا صبح ناشتہ بھی کوئی نہیں کیتا ہے نا۔ ناشتہ پایا نہ کرنا سا پر۔ اساں جناب موجود ہیں اس ویلے پورے پاکستان نا جڑا سب سے زیادہ مشہور موڑ آ نا جلیبیاں نے حوالے نال، ڈومیلی موڑ، اتھے کھلتے ہوئے ہاں۔ تو اس وجہ تو اج اساں جہلم پہنچی آئے ہاں۔ ہاں جی، کیا لکھیا؟ جم خانہ کلب۔ ادھر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ امید ہے جتھا پر ہوسو ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت نال ہوسو۔ بندہ ناچیز ماسٹر عاصم تساں نی خدمت وچ حاضر ہے۔ جناب، اج نا اساں نا سفر بڑے دورے نا وا۔ اساں جانا جہلم۔ گھروں اساں تقریباً 15 کلومیٹر نا فاصلہ طے کری چکے ہاں۔ گجران جی ٹی روڈ پر کھلتے ہاں۔ سوچیا ولاگ نا انٹرو اج اتھوں کریے۔ جلنے آں انشاءاللہ، کیاں جلنے آں جہلم، کیا وجہ ہے، اتھا توڑ پہنچساں۔ تاں ویڈیو جوں جوں اگے تکسو تساں پتہ لگی جاسی۔ تساں چینل پر نویں ہو، سبسکرائب کرے، ویڈیو کی لازمی لائک کرے۔ بسم اللہ کرنے، سفر نا آغاز کرنے۔ باقی ہن اگے جتنی ویڈیو بناساں، اساں ہیلمٹ نال کیمرہ لایا وا، انشاءاللہ اس نے تھرو کیپچر کرساں، تساں نال شیئر کرساں۔ لیٹس گو۔ جی، سفر نا اساں آغاز کری دتا ہے، تے اس ویلے اساں گجر خان کراس کرنے پے، تقریباً ہے گجر خان نی حدود ختم۔ جہلم کتنے کلومیٹر لکھیا ہے، میں چیک نہ کر سکیا بورڈا پر۔ نہ، نہ کرنی، 80 کلومیٹر تقریباً 80۔ سو جناب، اس ویلے اساں پہنچے ہاں، کتھا پہنچے ہاں؟ ترکی نیاں پہاڑیاں، ترکی نی چڑھائیاں، ترکی نی پہاڑیاں پہنچے ہاں اساں جناب۔ اجے وی جہلم تقریباً 35، 36 کلومیٹر دور آ۔ تے منظر بڑا خوبصورت سا۔ ہن تھوڑی ماڑی بالاں نی حالت بہت خراب ہوسی، لیکن جڑا اندر کمپرومائز کرے، ہیلمٹ کیونکہ لایا سا۔ تے اتھا جڑا تساں کی نظارہ چیک کرائیے نا، ماشاءاللہ، کرو نظارہ۔ رضا بھائی، بہوں اگے نہ جائے، اے نہ ہوئے پھر تساں کی چانے اس تے مکی وی نیڑے اسنا پے۔ کتھا ہی ہے؟ ٹرین نی پٹری ہے جی۔ اوہ ماشاءاللہ۔ ہیلمٹ پکڑو جی۔ چابی سکوٹر وچ لگی چھوڑیاں ہے، دیکھو۔ یہ ٹرین نی پٹری ہے، اس نا مطلب ہے کہ ٹرین ادھروں اسنی۔ ترکی دیاں پہاڑیاں ہیں جی۔ اے جا رہی، جا رہی، جا رہی، جا رہی اگے۔ بڑا خوبصورت نظارہ جی، چیک کرو۔ سو خوبصورتی بہت ہے ساڑے پاکستان وچ، صرف اس کی مینٹین کرنے کی ضرورت ہے۔ اسی مینٹین کیتا گیا اگر تے کم یس ہوئی سکنا۔ سو جناب، اساں اتھے رکے ہاں دینے سے تھوڑا جہا اگے، المغل ہوٹل۔ ہاں، المغل فیملی ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ اتھے ذرا سوچیا چاہ نا گھٹ ماریے، نالے بہی بہی بہت زیادہ تھکی گئے سیاں۔ سوچیا تھوڑی تھکاوٹ دور کریے۔ اج پہلی دفعہ گھروں نکلیو میں ٹھیک ٹھاک تیل لائی پایا سا۔ تے او تیل سرے آلے پاسوں تو متھے آلے پاسوں نکلنا پیا۔ جلے اندر چاہ شاہ پینے، تھوڑے فریش ہونے آں، ریلیکس ہونے آں، تے اس تو بعد اگلا سفر کرساں۔ ہونڈا ساڑا اے کھلتا تے ٹھنڈے ٹھار پانی نی بوتل آ گئی۔ تکیا جی، بہت ٹھنڈا نہ ہوئے، گلا خراب ہوسی نے۔ فائنلی اساں اس چوک وچ پہنچی ہیں جس کی اکثر اساں ویڈیو وچ تکنے ہونے پے۔ جہلم جم خانہ کلب اس پاسے ہے۔ اے جناب چوک آ۔ اتھے ہن اساں جس بندے کی ملنے آستے آئے ہوئے ہاں، آئے۔ اس بندے کی کال کری پتہ کرساں کہ کیڑی جائی اساں اسنا، کیونکہ بیسیکلی پرابلم اے ہی کہ ماڑے کی جڑا نا مونڈے نا کافی زیادہ درد آ، تکلیف ہے۔ تے ہر جگہ چیک کرایا، کوئی آرام نہیں اسنا سا پیا۔ کسے بندے دسیا جہلم جاؤ، پچھلے 6 مہینے سے بہت ڈاڈھی تکلیف ہے، آرام نہیں اسنا سا پیا۔ سوچیا جلیا چیک کرائیے۔ ایڈریس پتہ کری کتے پاپا؟ جی جی، 1 کلومیٹر اگے۔ اے جہلم بڑا مشہور چوک ہے لا۔ جی جی۔ اے لا۔ تے چلو، 1 کلومیٹر مزید اگے سفر کرنے آں، پھر انشاءاللہ اساں دوبارہ جوائن کرنے آں۔ السلام علیکم۔ جمعہ روڈ۔ ڈھوک جمعہ۔ ہاں۔ اندر جائیں۔ وہ بابا جانا۔ چنگا ہی ہے، وہ اگے نہ نکلے۔ رضا بھائی آیا اتھوں اندر جانا، پتہ کیتا تو واقعی اتھوں اندر جانا سا۔ جامعہ عصریہ للبنات۔ تکی تے پار ہونا پیا سی، تکی تے۔ جناب، جہلم شاندار موبائل سیل نا تے ناں سنیا ہوسی ہے نا، یقیناً او دنیال بٹ تے ارباز بٹ جڑے موبائلاں آلے۔ اے جہلم چوک اتھے آنے پہ شروع ہونا پیا شاندار چوک۔ تکڑیاں متا کرو، انہاں نی دکان شان ساڑے کی نظر آ گئی ہے۔ گل افشاں، چوہدری نواز پلازہ، بڑا خوبصورت ہے جی جہلم، ماشاءاللہ۔ لٹل پیپل، روڈ بڑی شاندار، زبردست۔ منی مائنرز۔ ہن اساں کی پتہ کونی اتھے اگے شاندار چوک لوڑنے آں، تے اس تو بعد اگے بندے کی کال کرساں، آکھساں جی اساں شاندار چوک کھلتے آں، اتھوں ایڈریس اگے دسو۔ رش تو بڑا جی، ہر جائی ایمن آبادی برفی، ایمن آبادی برفی لکھی۔ اس نا مطلب ہے کہ ایمن آبادی برفی بڑی مشہور ہے اس پاسے۔ او آ گیا جہلم، سٹی آف واریئرز۔ اے جہلم شہر آ جی رضا جی، اتھوں شہر شروع ہونا۔ اگے نکلی جلنے آں، تھوڑے جے سفر کرنے آں۔ سٹی آف واریئرز آ گئے۔ اے کیڈا نیواں پل آ، پٹڑی ہے اپر۔ اے شاندار چوک ہے جی۔ سو جناب، اساں اتھے پہنچے تھے ہاں، لیکن جس طرح اس بندے دسیا سا کہ اتھے مختلف بندیاں بورڈ لائے ہوئے، تے اصلی میں ہاں، تساں اگے اچھو۔ سو اساں اتھے پہنچے ہاں، لیکن فون کیتا تو آنے جی یہ دکان نہیں ہے، اگے اچھو۔ ہن اساں اگے جلے ہاں۔ ٹھیک ہے، یہ مکی لگنی سی دکان، لیکن نمبر اس نے پر ہور لکھیا۔ او اگے بھی بابا جانا واقعی یارا۔ یہ چیک کرو جی، یہ چار بورڈ لگے تو یہ اگے پنجواں بورڈ آ۔ اتھے نمبر چیک کرنے ہیں، نمبر، نمبر، نمبر۔ 198 آخر ورا۔ سو جناب، فائنلی گھٹ سو گھٹ تقریباً کوئی 10 دکاناں کراس کرنے تو بعد اساں اصلی دکان پر پہنچے ہاں۔ ہر دکاناں نے باہر یہ بورڈ لگا ہوا۔ رضا بھائی چیک کرنے بھی جی، میں چیک کرایا تھا، کچھ ٹیبلٹس وغیرہ دسیاں نے، کچھ احتیاطی تدابیر دسیاں نے۔ رضا بھائی نا کوئی منڈے نا کوئی پرابلم ہے شاید، تو وہ چیک کرانے پے۔ اے نا جی، تھوڑا جہا نا اس طرح، اے تھوڑی ایکسرسائز کرو۔ ٹھیک ہے، ہن ایتھے جا کے تہانوں ایزی ہو، ایتھے۔ ہاں، ایتھے۔ اس تو پچھے ہن تہانوں تکلیف ہون لگی ہے شروع۔ ایتھے۔ ایہہ ہی ہے نا؟ اے پچھے کرو، دوہری کر دے۔ اس طرح نا، اس بدن پکڑ کے نا، ہور مزید ہتھ اپر کھڑو۔ ٹھیک ہے، پچھے اینج کرو تاں وی درد ہوئے گا۔ اتھے آئے تھوڑا۔ ہویا نا؟ لیکن ایک ایکسرسائز چھوڑنی ہے۔ ایکسرسائز بھی کرتے رہو، پرہیز، وہ جب بھائی نے دسنا ہو جائے۔ سو جناب، اساں اپنا اپنا چیک اپ کرائی کیتا، جس ویلے ماڑا چیک اپ ہویا، رضا بھائی ماڑی ویڈیو نہیں بنائی، تے بزی سی اگے پچھے۔ تے رضا بھائی کی بھی احتیاطی تدابیر، گولیاں، ٹیکے شیکے دسے نے، تے میکی بھی دسے نے۔ ویسے اتھوں دبایا نے، تے میکی ہن اتھوں ہی درد ہونا شروع ہوئی گیا ویسے۔ پر ہن جلساں دوائیاں شوائیاں گھنساں، ٹیکے شیکے، انشاءاللہ 8، 10 دیہاڑے نا کورس ہے جڑا بھی، وہ پورا کرساں۔ پھر اس تو بعد تکنے آں کہ کیا جڑا نا اپڈیٹ ہونا۔ ہن اساں واپس جلے آں، رضا جی کوئی ہور کم شم تے کوئی نہیں؟ دوائیاں ٹیکے پوچھے نے کس ٹائم کھانا؟ صبح شام۔ دو ٹائم؟ دو ٹائم، صبح تے شام۔ تے میں ٹیکے بھی لوانے، تساں ٹیکے نہیں لوانے۔ انہاں ٹیکا لوانا۔ سو جناب، لتاں باہاں چیک کرانے تو بعد اساں آئے سے اتھے جہلم، جڑے دنداں نے بڑے مشہور ڈاکٹر ہے۔ رضا بھائی آنے میں دنداں نی تکلیف ہے، دند چیک کرائی جلنے آں۔ تے اپوائنٹمنٹ کیتی نے تے آنے جی گھنٹہ ایک لگی جاسی، رش بہت پیا ہوا، بہت زیادہ رش ہے۔ ہن میں رضا بھائی کی آخیا کہ چھوڑو، گھر جلنے آں، پھر پوچھ۔ گرمی بہت زیادہ ہے، تے کوئی ہور اپوائنٹمنٹ رہن دیو، وہ بہت سارے کم نے، وہ کر دیں۔ انشاءاللہ پھر ملی جاسی۔ چلو۔ رضا بھائی بھی جڑے نا بڑے شریف بندے وے، اتھے نمبر نہیں لگانے، اتھوں ٹالی تے میں گھنیاں دے نال تے اتھے آئے تے آنے جناب، اتھے کوئی رش نہیں، اتھے چیک کرائی گھننے۔ ہن پھر اندر گئے چلے، اتھا چیک کرانے مارے۔ تکو، اتھا ہن کیا رپورٹ اچھنی۔ مرشد مڑی آئے۔ مرشد کیا آخنے؟ آنے ایکس رے کراسو پورے جبڑے نا۔ اچھا۔ پھر چیک کرساں، اگر روٹا لگا تے دند بچانے نی کوشش کرساں۔ اچھا۔ نہ آیا تے پھر او کڈنا پیسی تے 4000 روپیہ ایک، اگر دو ہوئیاں تے پھر 8000۔ 8؟ ہاں۔ اے خالی فوٹو ہی سوہنے لگنے، چھوڑو، ہے نا؟ چلو جی، درد اساں منظور آ۔ عاصم صاحب، اے اس جگہ رکے جی۔ کیڑی جگہ؟ اے ڈمیلی موڑ جی۔ اے جلیبی جیڑی مشہور ہے اتھے نی جلیبی؟ ہاں، ہاں، اتھے نی مشہور جی۔ ہاں، چلو۔ اج وی چیک کرنے آں اتھوں کی ہے جلیبی ہے راجہ صاحب۔ اے رضی ہوراں نے سپیشل فرمائش ہے، پر اساں جناب رکے ہیں اتھے۔ دسنے جگہ تکی سی، تاں اسے واپسی بھی رکساں۔ چیک کرنے ہن۔ تکو نا، اے سٹاپ والیاں، ڈمیلی والیاں گڈیاں۔ اچھا، اے ڈمیلی سٹاپ ہے جی۔ ہاں۔ صحیح۔ سو اے جناب، اس پاسے وی یہی جلیبی نی دکان پار وی۔ تے مزے نی گل ہے کہ جیڑا چھت ہے نا، اے سروٹ پائے نے، کیا پائے نے؟ ہے نا، بڑا زبردست۔ چھت سب سو بہترین اتھے ساریاں دکاناں نے۔ السلام علیکم جی۔ حافظ صاحب، دسو کیا کھاسو؟ جلیبی مشہور ہے۔ جلیبی بھی، پکوڑے بھی، مرسے بھی، ہر چیز خالص پانی۔ یہ سپیشل دکان ہے، سپیشل لوگ ہے جی۔ بالکل۔ کیا نام تساں نا؟ ملازم حسین۔ ملازم حسین۔ اتھا نہیں ہو؟ جا، ایس پر سن رہا۔ نام تو کیا ہے؟ ملازم حسین۔ ماشاءاللہ، اس نام بہت سوہنا۔ پھر ہن کیا جلیبی کھائیے، کیا کھائیے؟ ہاں۔ ترے چیزاں۔ ترے چیزاں کھانی چاہیے۔ چیک کریے۔ 150، 50، 50، ترے چیزاں۔ چلو ٹیسٹ لانے آں جی اج پھر رضا جی۔ ملازم حسین نے جی تکنے آں۔ کس نی دکان پر آیا؟ ملازم حسین ہے جی سپیشل۔ یہ بندہ بھلی بھی نہیں سکنا۔ ہاں۔ انہاں کی۔ تو کوئی جانے کی تو کوئی ملازم حسین۔ اللہ انہاں نی جان مال وچ عزت وچ اللہ اضافہ فرمائے۔ آمین۔ صحت تندرستی ہو جائے۔ آمین۔ رزق وچ اضافہ فرمائے۔ ثم آمین۔ ہاں، جی، ترے چیزاں۔ سپیشل ہے جی، مرسے نا تکو بناوٹ۔ چیک کرو۔ چاول۔ واہ۔ کتنا عرصہ ہو گیا جی اتھے دکان کرنے ہو؟ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھاؤ جی رضا جی، ٹیسٹ کرو تو بتاؤ۔ مرسا ہی کھانے ہیں، بسم اللہ۔ بسم اللہ، مرسے سے شروع کرنے ہیں، پھر چیک کرساں۔ جیڑی چیز چنگی ہوئی نا، پھر ہور منگائی گھنساں۔ صحیح گل، بہت مزے نے، نرم ملائم۔ اے گھر بھی کھڑساں جی۔ اوئے ہوئے ہوئے، واقعی جی چس آ گئی۔ ماشاءاللہ۔ سپیشل چیز ہے۔ ہاں جی، پانی مل گیا سی تھوڑا جہا۔ ہن باری آئی پکوڑا چیک کرنے، پکوڑا۔ ہائے ہائے۔ بہت ٹیسٹی ہے جی، بہت زبردست۔ مزہ آ گیا یار۔ واہ جی واہ۔ ساری تھکاوٹ دور ہوئی۔ ہن رہی گئی جلیبی۔ جیڑی اتھاں بہت مشہور ہے۔ واہ۔ یہ ہے جی جلیبی، واقعی یار، پورا نکال دی۔ ماشاءاللہ، شاندار، مزہ آیا۔ ہاں جی، کیسی جلیبی؟ سوہنی ہے، زبردست ہے۔ یہ پکوڑا سب چیزاں نا ٹیسٹ۔ پکوڑا سب سے زیادہ مزے نال لایا۔ یہ جڑا مزے نا مرسا جی۔ اج کنجری ہوئے، شہاب الدین غوری نے مقبرے بے خاصا باقی۔ کیا خیال ہے؟ انجوائے کرساں اتھا۔ اساں گجرخانہ تو جہلم گئے ہاں، جہلم مڑی تے آ رہے ہاں ڈومیلی۔ اتنا خرچہ نہیں ہویا جتنا اساں تقریباً 2 کلو جلیبی، 2 کلو مرسے تے آدھا کلو پکوڑے کیتے، 1650 روپے۔ ذائقہ تے ہے لیکن ریٹ بھی جڑا نا ٹھیک ہے، تیز ہے۔ اور اس جگہ نا ناں ہی تکو تساں، موڑے نال رکھیا نے جلیبی مرکز سمجھی گنو۔ بٹ the ناں لکھیا نے لیکن ٹوٹل اتھا جلیبیاں۔ اور ایک چیز اتھا ہے کہ چھت جتنے بھی ہیں نا سارے کچے چھت ہی ہے، پر انہاں پر کوندل شوندل پئی وی، کوئی اس طرح نا مٹیریل پیا کھا شا۔ اور دوسری گل ہے کہ اتھا کمپٹیشن بڑا وا، ہر جگہ پر جڑا نا، ہر دکان والے نا دوئے نال کمپٹیشن ہے، اور ٹیسٹ بھی ماشاءاللہ ساریاں نا بڑا بہتر۔ ہاں، چاہ پیسو؟ میں تو چاہ ہی کے دے۔ اوئے۔ چسکی لائی کے دی ہے جی۔ بڑی مزے نی بنائی۔ میں بھی لواؤ نا۔ چیک کرو، چیک کرو جی۔ چیک کرو جی۔ اے تو ساڑے ہن رشتہ دار نکلی ہے، گوانڈی نکلی ہے۔ اسپیشل بندے، اے نا چاہ بنائی جی، اسپیشل۔ ماشاءاللہ۔ اور اسپیشل اور ذائقہ بڑا آیا جی۔ محبت بھری چاہ جی ہے۔ اے لو پیو۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، مہربانی، بہت شکریہ جی۔ رضا جی، کم یس ہو گیا۔ چلو، تے ہن نال لاسو، ہتھے چ آسو۔ ماڑا خیال ہے کہ نال نہ لاؤ۔ ہتھے چ آئی جلنی ہے۔ موٹر سائیکل اگے تتا ہویا تے مووی شاپر تے نہ ہوئے، 1600 راہ چ رہے۔ چیک کرو جی سامنے پہاڑیاں، اے ویو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے سارے ویو نے پیسے۔ بڑا شغل ہویا نے جی۔ اور جیسے اسے ہیلمٹ لایا تو کیا آیا تو کیا تو بعد میں نکلتے تھے۔ یکدم جناب ہیلمٹ رضا ماڑے سرا پر چڑھیا۔ تے آ کسے کی روکیا کوئی نہیں، بچت ہوئی گئی۔ کیمرہ بند سا، ہیلمٹ چونکہ لایا کوئی نہیں سا، اس مارے جڑا ہے نا، اساں موومنٹ ریکارڈ نہ کر سکے، لیکن یہ ہے کہ یکدم پریشانی ہوئی گئی سی کہ او ہو ہو، چلان ہوئی جائے۔ القادر یونیورسٹی کیمپس، یہ تو وہ جڑی عمران خان بنائی سی ہے نا؟